وے نامراد سفیدا، تیکوں شرم آوݨی چاہیدی ہے۔ 6 مہینے تھی ڳئے نلکا کھڑے تھیا، تیکوں آکھیم بݨوا، کولر بھروائے نہیں، نلکے دے پیسے پتہ نہیں کھا ڳئے، پتہ نہیں کیڑھے کیتے نی۔ ابا ایں وزیر خزانہ نہیں، 6 مہینے پہلے آلے ڳالھ یاد کر ٻاہندی۔ او پیسے تے میں چدیں جھر ڳیا ہامی۔ وے گندا ڳلیا کدو آ، تیکوں جݙاں وی پیسے ݙتم، یا توں چدیں چ ہارنی یا جوئے چ ہارنی۔ قد تے سنبھال، کے جیڑھا قد ای؟ نکل جلدی تے 15 منٹ نلکا بݨوا۔ بو کنے میݙی کن تے چھو بݨے کھڑن مال دے۔ تیݙی ہی بو دی وجہ کنے تمام منہ کر ڳئے۔ توں ساݙی منت سمجھ، اساں بغیر ماسک دے تیݙے گھر کھڑوں تھئے۔ اے برباد تھیوو، بھلا لوڑی میݙے کوں مریندو۔ میݙی بو دی وجہ کنے کہیں نکل ڳئے، او پھیرے دے پچھوں نکل ڳئے وے۔ ابا تیݙے اے حالات میں ہی مدو ویساں پیا۔ وے 10 میٹر والی کھجی، جے ایہو فیصلہ وقتی کرو تاں میݙے داݨے بچ ونڄن ہا۔ ابا، بݨاوݨا صرف نلکا ہا، ڈھینگریاں آلی کار توں میکوں وک ڳئیں۔ ݙس، کیا بݨاوݨے؟ اے برباد تھیویں، پلمبر ہی کسائی، تے کاتے کوں چئی ودی؟ جیڑھا ادھار تے کم کرویندے نا، میں اوندا نک کپ گھندا رہنداں۔ ابا، اڄ ابے دے نک توں خیر ہوندی ہے۔ ہل، اے ادھار آلی چٻلی کیں ماری ہوسی کوں؟ وے کسائی آ، اکھیں بݨواوݨے پوسن تیݙیاں۔ نلکا میں نمی، اوݙے ڳل۔ او تاں بھکاری ہے، تساں کرے پیسے ہن یا نک کپاں؟ ہل، ایندا تاں نک پہلے کنے کپیا کھڑے۔ او نامرادا، پلمبر ہی پرے، کہیں دا نک کپیندا کھڑیں، کہیں کوں کاتے ݙکھالی کھڑیں۔ لوڑ نہ مار تے جلدی نلکا بݨا۔ نامرادا، توں بین وڄاوݨ آیا کھڑیں، جلدی جلدی ایندی پچکی لہا۔ ایندے وچ شوکے کیتے آندے پئن؟ انہیں شوکیں دی وجہ کنے تاں 10 مستری پہلے دروک ڳئن۔ انہیں دا خیال کریں وے چھوہرا، متاں اے دروک ونڄن۔ ٹھیک ہے ابا، توں بے فکر تھی ونڄ۔ اڄ یارا باہر تھی ڳیوں، جنہیں دی تاں چھیڑ ٻیٹھی اندروں۔ استاد، اڳے 10 جاہ تے جتیاں سٹ آیوں، جے اتھاں سٹ ویسوں تاں کیا تھی پوسی؟ اے سیل تھیوے، جتیاں تاں مسیت وچوں چا گھنسوں، کندھ ٹپ نکلݨ آلی کر۔ No, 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 no.